contact in a northwesterly direction. I still see something on my radar. Okay, please give position, please give position. Do you see the rubber boat, over? Position is 33 degrees 7. Please give me an update if situation change on 161. نمشي بالليل العتمة وما كان يشوفوا شيء. يعني احنا مش بتاع سياسة ولا بتاع حرب ولا بتاع مؤيد ولا معارض ولا، بالاساس احنا مش، احنا بتاع عمل، بتاع دراسة، بتاع ممكن زراعيين، فلاحين، ممكن صيادين، لكن ايش ذنبنا احنا نطلع بالاخير هيك؟ يعني ما فهمت انا. احنا كسوري وسوريين يحترموا الناس، يحترموا الانسانية، يحترموا كثير، لكن الشيء الغريب انه يصير هالشيء بسوريا. يعني ليش هيك؟ طيب الناس هي الابرياء شو دخلها هيك تطلع هيك وتتعذب هالعذاب وتموت وتضيع؟ مش فهمتش يعني والله ما فهمت.